کلہ بند پردہ پیا این کنوں ڈھیر کیا ظلم تھی سی بیا مفلسی تیرے نکھڑن دا غم کھس گئے توجہ پوری چاہتا میں تھوڑی بھی حاضری کرے راج کے دیو آدھی راج کے دیو ڈھیر کیا ظلم تھی سی بیا مفلسی تیرے نکھڑن دا غم کھس گئے قین کر کے کلہے پہ دی کائنات کو ہاتھ وچو ہرس کاغذ قلم کھس گئے قین کر کے کلہے پہ دی کائنات کو ہاتھ وچو ہرس کاغذ قلم کھس گئے رات دی نیندر ڈیندہ دوپہرا میدان نوکری دے زبوں حال کم کھس گئے عشق تے ہرس دوہن وڈے سرغنے اون خدا کھس گئے این سنم کھس بڑی مہربانی کر کے کلہے پہ دی کائنات کو ہاتھ وچو ہرس کاغذ قلم کھس گئے رات دی نیندر ڈیندہ دوپہرا میدان نوکری تے زبوں حال کم کھس گئے عشق تے ہرس دوہن وڈے سرغنے اون خدا کھس گئے این سنم کھس گئے چندر دے نال بڑھداری ہاں رات کو ڈیہن دے تارے دے رلے ابھرداری ہاں چندر دے نال بڑھداری ہاں رات کو ڈیہن دے تارے دے رلے ابھرداری ہاں زندگی انت اون موڑ تے ان کھڑائی نہ ادھرداری ہاں نہ ادھرداری ہاں زندگی انت اون موڑ تے ان کھڑائی زندگی انت اون موڑ تے ان کھڑائی نہ ادھرداری ہاں نہ ادھر داری ہاں نہ ادھر داری ہاں کہ ادم صاحب دیکھیں جگر شجا کے تحق بند پڑھتا تو آنی نظر کیا کرے گا یہ تو نرسری دا نصاب ہے او کو یاد ہاں کے بسر گیا یہ تو نرسری دا نصاب ہے او کو یاد ہاں کے بسر گیا جیری جاہتے ہائی سرات پل ماں چوک تو بھی گزر گیا جیری جاہتے ہائی سرات پل ماں چوک تو بھی گزر گیا تو جکر چنہاں دا چکور ہیں تو میں تھل دے ہاں دی ہوا رہا تو جکر چنہاں دا چکور ہیں تو میں تھل دے ہاں دی ہوا رہا تیرے نال ہاں تا عقیق ہاں تو اچھل سٹے تا کبا رہا تیرے نال ہاں تا عقیق ہاں تو چھل سکے تا کبار ہاں جتھو ہٹ گیا ہاں ویا نمی جتھا ڈٹ گیا ہاں پہاڑ ہاں جتھو ہٹ گیا ہاں ویا نمی جتھا ڈٹ گیا ہاں پہاڑ ہاں توڑے بے نوائی دے محل تے ہاں تیرے نوکرے دی لتاڑ ہاں توڑے بے نوائی دے محل تے ہاں تیرے نوکرے دی لتاڑ ہاں میرے حوصلے دی حوث نہ پوچھ میں حوث پوث دی سلار ہاں میرے حوصلے دی حوث نہ پوچھ میں حوث پوث دی سلار ہاں تو ستا ستا کے نہ تھک ونی کہ میں اف کروں تا کرار ہاں بڑی مہربانی تو ستا ستا کے نہ تھک ونی تو ستا ستا کے نہ تھک ونی کہ میں اف کروں تا کرار ہاں جتھا سوک آئے تا سمٹ گیا جتھا اوکھ آئے تا اسر گیا جیری جاہتے ہائی سرات پل ماں چوک تو بھی گزر گیا دو جدو شیر ایک کٹا جدو شیر غزل دے مدہ فرمان پورا تھی گیا میں گزارش پیا کرنا کوئی چھیکڑی ہے یا مورہی ہے کہتا ہے کوئی چھیکڑی ہے یا مورہی ہے ہو بہر کہیں دی کمزوری ہے کوئی چھیکڑی ہے یا مورہی ہے ہو بہر کہیں دی کمزوری ہے ساؤ کور سکنٹ سن گھنسی حق سنن لو خلقت ڈوری کی بہت دی غزل میرے اندازہ سارے کو آدھا انتے دیر اسماعیل خان آگے ہے تو ہک شیر ہاں دوڑا کو جاد آدھے دا سنے دا ہاں تو مدو جدو شیر پڑھنا غزل جب میں گزارش پیا کرنا اپنی ہستی کراس کر آیا وہ ہستی بھی کہا دے نصیب اپنی ہستی کراس کر آیا تیری وستی کراس کر آیا اپنی ہستی کراس کر آیا تیری وستی کراس کر آیا اے خوش نصیبی
قریب تھی ڈر نہ خوش نصیبی قریب تھی ڈر نہ میں کبختی کراس کر آیا خوش نصیبی قریب تھی ڈر نہ میں کبختی کراس کر آیا نہ لکھیندن جتھاں امیرے دے میں وہ تختی کراس کر آیا نہ لکھیندن جتھاں امیرے دے میں وہ تختی کراس کر آیا میں وہ تختی کراس کر آیا زندگی کو ملن مہنگا ہا موت سستی کراس کر آیا زندگی کو ملن مہنگا ہا موت سستی کراس کر آیا گھر خدا دا الہ کرا ہوشی بت پرستی کراس کر آیا گھر خدا دا الہ کرا ہوشی بت پرستی کراس کر آیا میرا سنگتی تہا بھی کوئی کہنا پہلے سنگتی کراس کر آیا میرا سنگتی تہا بھی کوئی کہنا پہلے سنگتی کراس کر آیا میرا ایک عقیدہ ہے جو خوشی کا مہینہ ہے کہ میں گزارش کیجئے دوست کنارہ نہ انیس ہوں نہ دبیر ہوں نہ میں جوش ہوں تو نہ میر ہوں نہ انیس ہوں نہ دبیر ہوں نہ میں جوش ہوں تو نہ میر ہوں نہ صدف جیاں نہ جھڑیر ہوں نہ صدف جیاں نہ جھڑیر ہے نہ رلدہ نہیں توجہ چاہنا میں آپ کو تھوڑا جو تعارف کر لینا نہ صدف جیاں نہ جھڑیر ہوں جے کو نقص نہیں میں وہ کھیر ہوں جے کو نقص نہیں میں وہ کھیر ہوں جے غریب ہوں بھی امیر ہوں جو علی دے درد فقیر ہوں جے غریب ہوں بھی امیر ہوں جے غریب ہوں بھی امیر ہوں جو علی دے درد فقیر ہوں جو علی دے درد فقیر ہوں میں نقش خم میں غدیر ہوں جو تو سنگ ہے میں لکیر ہوں جو تو سنگ ہے میں لکیر ہوں میں ولا علی دا اسیر ہوں تو بلا ہی میں بشیر ہوں میں ولا علی دا اسیر ہوں تو بلا ہی میں بشیر ہوں جرا جی علی دے قریب تھے توڑے ان پڑھا ہا عدیب تھے توڑے ان پڑھا ہا عدیب تھے ایک بندہ تجاوز پیا کرنا حق دی کان سن کرائی تو نہ کان لال کر میں تیرا ہر حوالہ اصل جاندا حق دی کان سن کرائی تو نہ کان لال کر میں تیرا ہر حوالہ اصل جاندا میں بستی دے بال بال کو بلدا دیتے جیدی نیت دے نقشے دے بال جاندا میں بستی دے بال بال کو بلدا دیتے جیدی نیت دے نقشے دے بال جاندا تاس تواہے بستر دے سنگ دیگڑی چاہ دے دو کوپ منگری سنبھل جاندا تاس تواہے بستر دے سنگ دیگڑی چاہ دے دو کوپ منگری سنبھل جاندا سرک چاہ گھنی دی نہیں جھلیندا جرا میں نوشی کو بچ کرتے جھل جاندا تاس تواہے بستر دے سنگ دیگڑی چاہ دے دو کوپ منگری سنبھل جاندا سرک چاہ گھنی دی نہیں جھلیندا جرا میں نوشی کو بچ کرتے جھل جاندا تو جدی بار ستھری کریندا ودائی میں فتنے دی فاسق فصل جاندا پوری توجہ چاہتا پورا مشاہرہ سنی بیٹھے ڈھونڈ اپنے عقیدے دے پیادہ آخری لائن میں گزارش کی کہ تو جدی بار ستھری کریندا ودائی میں فتنے دی فاسق فصل جاندا لوگ ہتھیں دی سمجھن تو سمجھن ودے میں تا دنیا کو پیرے دی مال جاندا